ሰላም ዘኸበርኩም ተኸታተልቲ፣ ንሎም ዝተዳለወ ዜናታት እንሆ ብቐዳምነት ኣርእስታቱ። ግብፂ ኣብ ጉዳይ ምምላእ ማይ ግድብ ህዳሴ ካብ ኢትዮጵያ ቅልጡፍ መብርሂ ሓቲታ። ኢራን ጠንቁ ብዘይተፈልጠ ተደጋጋሚ ባርዕ ሓዊ ትሽገር ኣላ። ኣሜሪካ ብኣፍጋኒስታን ካብ ዝርከብ 5 ማዓስከራት ሰራዊታ ከም ሰሓበት ቤት ፅሕፈት ሚኒስትር ምክልኻል ኣሜሪካ ፔንታጎን ኣፍሊጡ። ሶማል ንወታደራዊ ኣዛዚ ዒላማ ኣብ ዝገበረ መጥቃዕቲ ሓደ ሰብ ሞይቱ። ኣብ ማሊ ፕረዚደንት ናይቲ ሃገር ስልጣን ንክገድፍ ኣብ ዝፀውዐ ናይ ተቃውሞ ሰልፊ ህወት 10 ዜጋታት ናይቲ ሃገር ምውሳዱ ካብቲ ሃገር ዝተፈነወ ዜና ኣመልኪቱ። ኣብ ደቡብ ኣሜሪካ ብኮሮና ቫይረስ ናይ ዝሞቱ ሰባት ቁፅሪ ልዕሊ 150,000 ከም ዝበፅሐ ተገሊጹ። ፕረዚደንት ማላዊ ለበዳ ኮሮና ቫይረስ ጠቕሊሉ ንክጠፍእ ዜጋታት እታ ሃገር ንክፀሙን ጸሎት ከዘውትሩን መኺሩ። ዋንጫ ሃገራት ኣፍሪካ ኣብ ወርሒ ሓሰነ ሓምለን 2023 ክካየድ ተወሲኑ። ዜና ብዝርዝር ግብፂ ኣብ ጉዳይ ምምላእ ማይ ግድብ ህዳሴ ብዝቐልጠፈ መብርሂ ንክወሃባ ናብ መንግስቲ ኢትዮጵያ ሕቶ ከም ዘቕርበት ተገሊጹ። መንግስቲ ግብፂ ብወገን ኢትዮጵያ ዓብ ግድብ ህዳሴ ማይ ምምላእ ምጅማሩን ዘይምጅማሩን ቅልጡፍ ሓበሬታ ክረክብ ስለ ዝደለየ ነዚ መብርሂ ከም ዝሓተተ ተሓቢሩሎም። ሱዳን ብወገና ናብ ሃገራት ታሕተዋይ ተፋሰስ ዝበፅሕ ዝነበረ መጠን ማይ ብ90 ሚልዮን ኪቢክ ሜትር ከም ዝነከየ ትገልጽ ኣላ። ኢትዮጵያ ግን ነቲ ግድብ ብወግዒ ክትመልእ ከም ዘይጀመረት እያ ትገልጽ ዘላ። ሰለስተን ሃገራት ከካይድኦ ዝቐነያ ልዝብ ብዘይፍረ ከም ዝተዛዘመ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን መጠን ማይ ናይቲ ግድብ ይውስኽ ከም ዘሎ ዘርኢ ስእልታት ናይ ሳተላይት ይዝርጋሕ ከም ዘሎ ዝፍለጥ እዩ። ሰለስተን ሃገራት ኣብ ጉዳይ ናይዚ 5 ቢልዮን ዶላር ወፃኢ ዝተገብረሉ ግድብ ህዳሴ ብተደጋጋሚ ዝርርባት ከካይዳ ምፅንሐን ይፍለጥ። ኣብ ዝሓለፉ መዓልትታት ማዕከናት ዜና ኢትዮጵያ ንሚኒስትሪ ማይ መስኖን ፀዓትን ብምጥቃስ ኣብ ዘርግሖኦ ዜና ምምላእ ማይ እቲ ግድብ ከም ዝጀመረ ዝሕብር እዩ። እቲ ሚኒስትሪ ግን ብወግዒ መንገዲ ዝተጀመረ ነገር ከምዘየለ ንቢቢሲ ተዛሪብሎም። ብዛዕባ እዚ ሚኒስተር ማይ መስኖን ፀዓትን ኢትዮጵያ ኢንጂነር ስለሽ በቀለ ኣብ ዝሃቦ መብርሂ እቲ ዜና ብጌጋ ዝተቓልሐ እዩ። እቲ ግድብ ማይ ከዋህልል ኣብ ዝኽእለሉ ደረጃ በፂሒ ኣሎ፣ መስርሕ ምምላእ ግን ብወግዒ ኣይተጀመረን ክብል ንቢቢሲ ኣብ ዝሃቦ ቃል ገሊጹሎም። ንሱ ንኻልእ ኣሶሽትድ ፕረስ ዝተባሃለ ማዕከን ዜና ኣብ ዝሃቦ መብርሂ ድማ እቶም ዝተዘርግሑ ናይ ሳተላይት ስእልታት ልዑል መጠን ዝናብ ከም ዘሎ ዘርእዩ ምዃኖም ሓቢሩሎም። ኣብ ደባዊ ኢራን ኣብ ዝርከብ መዐሸጊ መራኽብ ኣስታ 7 ጀላቡ ከም ዝተቓፀላ ማዕከናት ዜና ኢራን ይገልጽ ኣለዋ። እቲ ባርዕ ብምንታይ ምክንያት ተበጊሱ ዛጊ ዝተፈልጠ ነገር የለን። ይኹን እምበር ምስቲ ኣብ ዝሓለፉ መዓልትታት ከጋጥም ዝቐነየ ተደጋጋሚ ምስጢራዊ ፍጻሜታት ተተሓሒዙ ገለገለ ጥርጣረታት ፈጢሩ ይርከብ። ኣብ ዝሓለፉ ሰሙናት ትካል መፍረ ሚሳይል፣ መመንጨው ፀዓት፣ ሕክምና ከምኡውን ኒክለራዊ ህንፃ ኢራን ብኖት ጉን ባርዕ ሓውን ከም ዝዓነወ ይዝከር። ዝቕሉ ፍጻሜታት ምስ ናይ ደገ ሓይልታት ሽርሒ ዝተሓሓዝ ምዃኑ ከም ዘይተርፍ ዝተፈላለዩ ጥርጣረታት ተኸሲቶም ኣለዉ። ዝሓለፈ ሰኒ ኣብ ሰሜናዊ ምብራቅ ከተማ ማሻሃድ ዝርከብ ኢንዱስትርያዊ ዞባ ብባርዕ ዓብ ዕንወት ከም ዝወረዶ ይፍለጥ። ኣብዚ ባርዕ 6 ገንእ ጋዝ ብሓዊ ከም ዝተቓፀለ ሰብ መዝ እታ ከተማ ኣብ ዝሃብዎ መግለፂ ሓቢሮም ነይሮም እዮም። ቅድሚኡ ኣብ ዝነበረ መዓልትታት እውን ኣብ ደቡባዊ ምዕራብ ከተማ ማሻሃድ ዝርከብ ትካል መፍረይ ነዳዲ ባርዕ ሓዊ ኣጋጢሙ እዩ። ኣብ ዝሓለፈ ቀዳም ድማ ኣብ ከተማ ቴሄራን ኣብ ትሕቲ ምድሪ ቤት ሓደ ህንፃ ተደኪኑ ዝርከብ ናይ ጋዝ ገንእታት ተቓፂሉ ከም ዝነበረ መጥፋእቲ ሓዊታ ከተማ ገሊፆም እዮም። ብድሕሪ ዚ ፍጻሜታት ናይ ደገ ሸርሕታት ወይ ናይ ውሽጢ ሃገር ተቃወምቲ ጉጅለታት ኢድ ከይህልዎም ኣብ ምክትታል ከም ዘለዉ ሰበስልጣን ኢራን ገሊፆም ኣለዉ። ኣብ 2010 ኣብ ኣሜሪካን እስራኤልን ተሰሪሑ ተባሂሉ ዝተጠርጠረ ናይ ኮምፒተር ቫይረስ ነቲ ኣብ ናታን ዝርከብ ኒክሌራዊ ማሽነሪታት ጉድኣት ኣውሪድሉ ከም ዝነበረ ዝዝከር እዩ። ኣሜሪካ ኣብ ኣፍጋኒስታን ካብ ዝርከብ 5 ማዓስከራት ሰራዊታ ከም ሰሓበት ቤት ፅሕፈት ምክልኻል ኣሜሪካ ማለት ፔንታጎን ኣፍሊጡ። እቲ ስጉምቲ ኣካል ናይቲ ኣብ ዝሓለፈ የካቲት ኣብ መንጎ ኣሜሪካን ጣሊባንን ዝተበፅሐ ስምምዕ ምዃኑ እቲ ቤት ፅሕፈት ብተወሳኺ ገሊጹ። እቶም 5 ማዓስከራት ንሰራዊት መንግስቲ ኣፍጋኒስታን ከም እተረከቡ ኣዘዝቲ ሰራዊት ኣሜሪካ ሓቢሮም ኣለዉ።
بمسرته أمونغو أمريكان تقريباً انزلت أمريكا كساب مفارق التشحن عشران سراويتها كاب أفغانستان كتوتسي أم أمريكا تسمم عبقوانو كتكبر مخانو كوا أتقلت انت الله نسراويت أفغانستان سلطاناتات مهابقن كتكتلو مخانا حد بير اللام اتمقلتي سراويت أمريكا كاب أفغانستان تغليلو كوات سفن زي كل زنفت مخانو ناك أربع تحزبتي تقسوم أمريكا بزقوان زي أب أفغانستان حسد تربعة شهوة تدرات وافيرا كمزل لاي زحبر كاب كل التشحن حدنا تحزو أب أفغانستان بزكا يزلو قدام أو تدرا ومتتتاو ستاو كنتات ناي تهجر ينقل كل كمزلو ناي كباب تعذبتي يقول تقوم نحل قصتاب سراوي الصومال جنرال يوسف راجع إلى مازقبره بسولو زي تفتما رئيسة وطلت أو متكعتب وحدو حدا سبت قتلهم نت الجنرال عجبو زنبرك أفلاي كابيت صحفت منيستر مكلخال كوات سوكولو زي تفتما متكعتي فتاميو الشباب مخانو يؤمن أتي جنرال كابتن متكعتل نسكل لام ليت اللوم أتار إسا غطلة تاويت متكعتل فتسمى بوم زتعانة مكينة كلمة فنجارة حيلي تاتسطة نتي أبتا مكينة زنبرا سب توكوي سوم كمز قتلو وتدراو وهابقال من قصو سومان على أشاكر قليت اللوم أمالي بريزيدنت نايتا هاجر سلطان خجدف عبد الزوعي نايتا أو موسلفي هو تعسر تتازيقات نايتا هاجر موسادو كابتا هاجر زتفنو زينا عمل كيتوم أتوب بأوروب فهم كبل تنحيو عبد الحلف سومن رئيس ختمة نايتا هاجر زناوة تنعبي سلفنياتات نابتا بمنقست تونن مدبر تلفزيون بمئتاو تفت أروى ربشا نمع قاسيوم حيل تتسأتا تبقسوم انتقونا مستم سلفنياتات عبقيتشت بمئتاوم ناي حاكت اياتين زنب عقازن كتوك أمهم يجمرو اتسلفين هفوتسم نعب عاريقوم ودب حبرات هجرات حبرات أوروبان إكواسن زركبوم حيالو أهجراوي انتقالات نزم منقست مالوز وصلو قونات أو سقومتي تقاي مملوم كاب كل التشعين عسر سلسانات حيزو نتهاجر زمر حزلو بريزيدنت إبراهيم كيتا نتوم سلفنياتات كعقسهم بمبالك أيرو ومزتسان حل العسر عبالات تقاوم تحيلتات نزق فني وميم أبز حلف قدام زنب التراي بوحدو عسر تحاد سبات كمزة قتلو زحبرو أم حدرتو هسبيتالات رئيس غتما باماكو أبز حج أوان نتغنطات بتزامادي رقي إيركب نتغنى مك إيار منيسترات كتقلب زيت أنحي هزب مالي حجر ما بريزيدنت سلطانو نخقدف نابزبل تقلب سلسة تساقاقره مزا عدل نايتا قزات فرنسا زنبرت أفريقا ويتهاجر أبتقفا في الدرجة كمزلو نايك أربا تعزبتي يحبرون أبدو أمريكا بكورونا فيروس نايز موتو سبات كسري لعلمية حمسان شح كمز بزحة قليتهم أبتك بابي لبعي كوفيد عزر كعاتة أبزمت أور حكو السخ كمز غل ودبت عن عالم أتنك يقولهم أتا أبزا أهقر بزيادة تحاسي أزلا برازيل كتكون كله أستاد كلتة مليون سوات بزو فيروس كمز تتحزو تعنى وتبت أبات تهاجر يمال كتوم أبتهاجر بسنك تحمام نايز موتو سبات كسري لعلي سبعا حموشان شح بزح اللوم ببزح زموتو سبات دمانا أمريكا سعيبا بعلم كلاي درجة تسريعا رغبام كازينات الدوب أمريكا كي وزانا بوليس جلب بمشتة تراي كورونا فيروس اللوسف كلل يزغولو أخلابات كسلت انجمير لهم وتم سلت اناز وست دلو أخلابات كرم حجي عم للاي عز أفارس النوتوكتن كوم اون زت أفو سبات نمركاب زحب قزو زنبوريوم حجر ما نتو فيروس كشتو توقع أي غالو اتو كوفيد حسر كعاتة زحمة مسبقن فوليج اناز فتر رهاز لزوت بوك فليو ومتان كخوليو اتو سلت اناز وهابون زلوم كساب زمت ورحن حسر سلت انا مستوهابون دما أما كلات مدبر بابرون من قد أي توافيرهم بكورونا فيروس تتحزب مزحهم كوت وتثبت يكبر لهم بريزيدنت مالاوي لازارس تشاكويرا ابو هاجرو نزس فحف زلو زرقح كورونا فيروس نمكدا كلهم زيغاتاتو تصومن صلوتن كزوتور مخيروم أتمرحين كلهم أمنت زيقاتاتن نبرتن تهاجري قبل من زجمر نتخطى تلتس لست معلتات كتصومن كتصلين تمحت إنو زلوم سنبرد ما تصولوتن تصومن توديو معلت مسغانا خدكون أو جلوم منيستر حبريتا نايتا هاجر نزا ملكتو أبزها وحبريتا إذا تصولوت نتوم بكورونا فيروس زلتلو فسابات كابت فيروس نخن ناقفو نحمومات كوفيد عسر جاعتا المحكا ما بكن مقنبار كوينوم نزنت فوزلو كلهم سرحتن ياتا تعنان كالو سباتن دما كامل كفت زحمام نمكل خالي كبل أبزها ومقلز أحد بير اللوم بريزيدنت أفريكاوي تهاجر مالاوي 24 عامتا زاكل أو قوبا اي قاد تشيرتش كب مرحا كوينو زقلقلة هايمانو تاو سباخي كم زنبرة زفلت يوم
ዋንጫ ሀገራት አፍሪካ ወርሓት ሰነን ሐምለን 2023 ክካየድ ከም ዝተወሰነ ግዚያዊ ዋና ጸሓፊ ኮንፌደሬሽን ኩዕሶ እግሪ አፍሪካ ማለት ካፍ ዓብደልባህ ኣፍሊጡ እቲ ዋና ጸሓፊ ኣብ ዝሓለፈ ወርሒ ሰነ ኣብ ዝሃቦ መግለፂ እቲ ውድድር ናብ 2023 ከም ዝተሰጋገረ እምበር ኣብየ ናይ ወርሓት ከም ዝካየድ ከም ዘይተወሰነ ሓቢሩ ከም ዝነበረ ዝዝከር እዩ ሎሚ ኣብ ዝሃቦ መግለፂ ግን እቲ ውድድር ኣብ ወርሓት ሰነን ሓምለን ናይ 2023 ክካየድ መደብ ሒዝና ኣለና ኢሉ ውድድራት ዋንጫ ሃገራት ኣፍሪካ ብምክንያት ዓለማዊ ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ እዋኑ ክካየድ ከም ዘይክእልን ናብ ካልእ ግዜ ከም ዝተሰጋገረን ኣቐዲሙ ክግለፅ ፀኒሕ እዩ ዜና ተፈፂሙሎም